غزل ڈاکٹر شاکر شجاع آبادی۔ آواز و پیشکش محسن پھول۔ اساکوں چھوڑݨا ہاوی، سہارا کیوں ݙتا ہاوی؟ اساکوں چھوڑݨا ہاوی، سہارا کیوں ݙتا ہاوی؟ جے نیت وچ بھنور ہاوی، کنارا کیوں ݙتا ہاوی؟ سڄݨ تیں آکھیا ہا جو تیݙی قسمت جگا ݙیساں۔ سڄݨ تیں آکھیا ہا جو تیݙی قسمت جگا ݙیساں۔ مقدر میݙے کوں نقلی ستارا کیوں ݙتا ہاوی؟ اساں تیکوں چتایا ہا جدائی تیݙی نہ ساہسوں۔ اساں تیکوں چتایا ہا جدائی تیݙی نہ ساہسوں۔ وچھوڑے دا اے صدمہ ول دوبارہ کیوں ݙتا ہاوی؟ جے کنجوسی تیݙی اڄ کل ارادے کولوں ودھ ڳئی اے۔ جے کنجوسی تیݙی اڄ کل ارادے کولوں ودھ ڳئی ہے۔ گناہگاراں کوں رحمت دا اشارہ کیوں ݙتا ہاوی؟ اساں عمراں گزاری ہے کھلی اکھ دے اصولاں تے۔ اساں عمراں گزاری ہے کھلی اکھ دے اصولاں تے۔ جڳارے وچ نوی ملدا، جڳارا کیوں ݙتا ہاوی؟ توں شاکر ڄاݨدا ہاویں اساݙے ظرف دی فطرت۔ توں شاکر ڄاݨدا ہاویں اساݙے ظرف دی فطرت۔ نظر دے لائق نہ ہاسے، نظارہ کیوں ݙتا ہاوی؟ اساکوں چھوڑݨا ہاوی، سہارا کیوں ݙتا ہاوی؟ جے نیت وچ بھنور ہاوی، کنارا کیوں ݙتا ہاوی؟ دوستو، ویڈیو کوں لائک کریسو تے شیئر کریسو تے کمنٹ سیکشن وچ اپݨا پیغام ضرور ݙیسو۔